جي سهسين ڪيائون سينگار، پر مليو انهن يار هيٺاهيون هلن جي. رب جو قرب انهي کي ملندو، رب انهي تي راضي ٿيندو جنهن ۾ هيٺاهين، نياز، نوڙت، عاجزي. جيترو رب نوازئي نه، علم ۾، عمل ۾، دولت ۾، پئسي ۾، ڪرسي ۾، اقتدار ۾، جيترو رب نوازئي اوتري نوڙت ڪر، اوتري نيازمندي ڪر، الله توکي اڃا مالا مال ڪري ڇڏيندو. آڪڙ نه ڪر، غرور نه ڪر، وڏائي نه ڪر، الله کي وڏائي نه وڻندي آ، الله کي نياز ۽ نوڙت وڻندي آ. ادا الله توکي نوازيو آ نه، رب توکي ڪرسي ڏني آ، تنهنجو قلم ڪم ٿو ڪري، جيڪي اندر ڪرين ٻاهر ڪرين توکي قلم جي طاقت ملي آ، توکي پئسي جي طاقت ملي آ، تون هزار ايڪڙ جو زميندار آهين، رب توکي زمين ڏني آ، هزار تنهنجا هاري آهن، تنهنجا نوڪر چاڪر آهن، اهي رب توکي خادم بڻائي ڏنا آهن ته ائين ناهي ته اهي تنهنجا غلام آهن، انهن کان نفرت نه ڪر، هارين جي عزت پنهنجي عزت سمجهه، ڇا اهي هارين جا ننگ نياڻيون پنهنجون نياڻيون سمجهه، پنهنجا ٻچا سمجهه، پرائي عزت ۾ بري نظر نه رک، الله جي ذات وٽ دير هوندي آهي پر انڌير نه هوندو آهي. بادشاهه ماڙي ٺهرائي، ماڙي، محل، وڏو قيمتي، اٺ سال ڪم هليو، جنهن مهل محل ٺهي تيار ٿيو، پنهنجي نوڪرن چاڪرن، وزيرن مشيرن سوڌو ڏسڻ جي لاء، معائنو ڪرڻ جي لاء آيو، جيڏي مهل ٻاهرون پهتو، هڪڙي جهوپڙي ڏٺي، ڪکائين جهڳي، ڪکائين جهڳي محل جي اڳيون، اڙي هيء ماڙي، هيء هيء جهڳي ڪنهن جي آ ماڙي جي اڳيان؟ چيو ته هڪڙي ٻڍڙي ڪراڙي عورت آ، ڏينهن جو پنڻ ويندي آ، شام جو اچي انهيء جهوپڙي ۾ رهندي آ. چي هيڏو منهنجو قيمتي محل، بادشاهي ماڙي، ان جي در تي يا سامهون جهوپڙي ڪکائين ٺهي ٿي؟ منهنجي محل جو شو ڦٽائي ڇڏيو اٿئي، رونق ڦٽائي ڇڏي اٿئي، ڊاهيو جهوپڙي کي ڊاهيو! بادشاهه جو حڪم مليو، جهوپڙي ڊهي وئي، ميدان صاف ٿي ويو. اها ڪراڙي پنڻي شام جو موٽي ڏٺئين ته ميدان صاف، منهنجو جهڳو ڪونهي، اجهو ڪونهي. پڇا ڪيان ڀا، منهنجو اجهو ڪاڏي ويو؟ منهنجي جهڳي ڪاڏي وئي؟ ماڻهن چيو ته ڀائي، اڄ بادشاهه آيو هو محل ڏسڻ جي لاء، تنهنجي اها جهوپڙي ڏسي چيائين ته هن منهنجي محل جي رونق وڃائي ڇڏي آ. بادشاهه حڪم ڏنو، نوڪرن ڊاهي پٽ ڪري ڇڏيو. اوڏي مهل ڪراڙي ائين مٿي ڏٺو. مٿي نهاري اکين ۾ ڳوڙها اچي ويا. روئي چئي منهنجا مولا! مان نه هيس تون ڪاڏي ويو هئين؟ او منهنجا مولا! مان ڪونه هيس تون ڪاڏي ويو هئين؟ منهنجا مولا! هي بادشاهه مون کون ڏاڍو آ پر توکون ته ڏاڍو ڪونهي. منهنجا مولا! منهنجي جهڳي ڊهي وئي، مان رات ڪٿي گذارينديس؟ رات جو سيء ۾ مان رات ڪٿي رهنديس؟ منهنجا مالڪ! هن کي منهنجي جهڳي نه وڻي، هن جو مال مون کي نه ٿو وڻي. رب فرمايو، ملائڪو! هن بادشاهه کي مال سوڌو زمين ۾ غرق ڪيو، جنهن منهنجي ٻڍڙي تي ٻاجهه نه ڪئي آ، هن کي زمين ۾ غرق ڪري ڇڏيو. او ادا، او مٺا، مون ڏي ڌيان ڏيو ٿورو. هڪڙا ماڻهو آهن نه، انهن کي آسرو هوندو آهي، ادا منهنجو، مان ڏاهري قوم جو آهيان، منهنجو سردار صاحب ويٺو آهي. مان چانڊيو ذات جو آهيان، منهنجو سردار صاحب، ادا ڏک ٿيو، درد ٿيو، منهنجو سردار ويٺو آهي. ڏڍ آهي، آسرو آهي، منهنجو وڏو، منهنجو چڱو مڙس، منهنجي پشت پناهي، منهنجي پٺ ڀرائي جي لاء منهنجو وڏو ايندو. پر هڪڙا ماڻهو اهڙا آهن جن جو ڪير ناهي الله کان سواء. جنهن جو رب جي ذات کان سواء ٻيو ڪير ناهي. مٺا انهن جي آه کان ڊڄو، انهن جي دانهن کان ڊڄو. جيڏي مهل مسڪين دانهن ڪندو آ، الله جي عرش کي لوڏا اچي ويندا آهن، الله جو عرش ڏڪڻ لڳندو آ. انهن غريبن جي دانهن، مسڪينن جي آه کان ڊڄو. الله جي ذات وٽ ان مسڪين جي دانهن ايترو تيز ويندي آ جو سائين فرمايو ته براق تي چڙهيو معراج تي پيو وڃان ته هڪڙي شيء براق کان به تڪڙي گذري وئي. مون پڇيو جبريل هي ڪهڙي شيء هئي جيڪا براق کان به تيز گذري وئي؟ يا رسول الله هي مسڪين جي آه هئي، مظلوم جي دانهن هئي جيڪا عرش تي هلي. غريبن جي دل نه ڏکايو. پٽ گناهه گهڻا آهن. گناهه مثال چوري ڪري، زنا ڪري، شراب پيئي اهي گناهه آهن. نماز نه ٿو پڙهي گناهه آ، چوري ڪري گناهه آ، روزو نه ٿو رکي گناهه آ، پر گناهن ۾ وڏي ۾ وڏو گناهه اٿو ڪنهن جي دل ڏکائڻ. ڪنهن جي دل ايذائڻ، ڪنهن جي دل ڏکائڻ، مديني واري سائين فرمايو، اذية المومن نقض الڪعبة سبعين مرة، ڪنهن جي دل ڏکائڻ ايڏو ڏوهه آ، ايڏو گناهه آ، جيئن بيت الله شريف کي 70 ڀيرا ڊاهي، الله جي گهر ڪعبي کي 70 ڀيرا ڊاهڻ هڪ پاسي ۽ ڪنهن جي دل ڏکائڻ اڃا وڏو گناهه آ. سپاهي هو هڪڙو سپاهي.